In the name of God, in the name of Allah. حدود 200 کیلومتر از شهرستان اصفهان به سمت بخش تیرون و کرون. اینجا دامنه است. تقریباً 140 کیلومتری شهر اصفهان. داروجی‌هایی که مشاهده می‌فرمایید برنجاست. برنجاست برای بیماری‌های گوارشی، برگشت اسید یا همون ریفلاکس، عفونت معده، روده، انباشتگی، کسانی که یبوست دارن، انباشتگی روده دارن، برای خشکی دهان بهترین دارو. می‌بری و پودرش می‌کنی و یه مقداری تلخه، برای بیماری‌های قندی، دیابتی اینا هم خیلی خوبه. احسن. برای پلاستیک دامت هستم، بسی برای پلاستیک عمل با همه برای بزه بزه. اما بی برای بی بکن شو راحت ایتنی بسی برای. می‌گم، هر جایی می‌ری می‌بینی کلخ بوما داره. همین شما چه؟ زنگ نری بذار اسم اضافی، بگو مال لری. یه چخی شما می‌رم. به نظری رسید. برای دل‌درد کودکانی که البته مال کمبود آهن کلسیم نباشه، کودکانی که بتونن غذا بخورن، اینا را پودر می‌کنی، میندازی دهنش، آب، بعد آب می‌خوره، دیگه راحت می‌شه. بهترین دارویی برای بیماری‌های گوارشی. یا علی مدد. اوی، هر چی خار الله بیامرزه شو. تو ایده گینی و راوی. اورو. بیا. سبحان الله، سبحان الله، سبحان الله، سبحان الله. سبحان الله، سبحان الله، سبحان الله، سبحان الله، سبحان الله. اللهم اقض حاجاتنا یا قاضی الحاجات یا رفیع الدرجات. اللهم اقض حاجاتنا یا قاضی الحاجات یا رفیع الدرجات. سلام، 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 خسته نباشید بر کسانی که ویدیوهای ما را نگاه می‌کنند. دوستان، رفیقان، با هر زبان و در هر شهر و هر دیاری که هستید، من برای سرگرمی شما 200 کیلومتر راه را می‌پیمایم و شب باید پای این سرمای سردسیر بخوابم. لطفاً ویدیوها را لایک کنید. نظر. حی علی الصلاح، حی علی الصلاح، حی علی الفلاح، حی علی الفلاح، حی علی خیر العمل، حی علی خیر العمل. قد قامت الصلاة، قد قامت الصلاة. الله. بسم الله الرحمن الرحیم. الحمد لله رب العالمین. الرحمن الرحیم. مالک یوم الدین. ایاک نعبد و ایاک نستعین. ولا الضالین. بسم الله الرحمن الرحیم. قل هو الله احد. الله الصمد. لم یلد ولم یولد ولم یکن له کفوا. سبحان الله، سبحان الله، سبحان ربی العظیم. سمع الله لمن حمده. سبحان الله، سبحان الله، سبحان ربی الاعلی. الله اکبر. سبحان الله، سبحان ربی الاعلی. لا حول ولا قوة الا بالله. بسم الله الرحمن الرحیم. الحمد لله کفوا احد. انا انزلناه فی لیلة القدر و ما ادراک ما لیلة القدر. لیلة القدر خیر من الف شهر. تنزل الملائکة والروح فیها باذن ربهم من کل امر. سلام هی حتی مطلع الفجر. اللهم افتح لنا ابواب رحمتک و مغفرتک. سبحان الله، سبحان الله، سبحان ربی العظیم.